نحد بغربا اتفلتو ويدما اب حد اوان مساخم زنبر سب هندبت اب منقد رخيبكم ونبل دحر قرب علال كاب اهقر ايروبا كم زمتن اب او ينبر كم زلون ينقركم واو صبو انبر بمبال بحاقوس تحافو زنبر لهاجر انجليز فرنسا جرمن ويس شودن بمبال كتقمتو جن اب سلوفينيا يزنبر بلكم كبر ملسخم انتاي مخانه برقت انتاي حاسيبو دقا نهاب سلوفينيا خيدو ايهم كتبلو ابي يخ سلوفينيا ونيلكم تخانيخم دك سبات مخانا خيترف حدا جيزي نمصحاف طراي زيكونا نسبن ننقراتنون بقبرهم نفردومينا ولون نهاجر سلوفينيا فتيمنا زيكم فلتا كم اون اب اوروبا اتركب هاجر مخانا فتيمو زيك مسالنا كابو حليفو دما مسكم سلوفاكيا زعمسلا هاجرات كتتحاوسنا تخلع بيننا ترايقنا يكونان هشم كايدو نحنا امبرا افريقيا سفرنان بزحات نأمرنا زقوطاطرو غدايات زلنان حزبي ازيو قروم تفطراو صباقه تعديلا كتبقع اتم نغرات تخناوينلوم نبوزح كفالات عالم زخلو بصحتون بزح زيفلطوا هاجرا مسفلطوا جن ابي ينير بمبال كيفلطوا نزحلفو غيزي بطعسا امزكارم زودكو ازيا تفتاويت هاجرا سمي مرح طوافيه بره زبل مسلا نايب حقي استرائيل هاجرونا سلوفينيا اب عالمنا كاب زلو هاجرات اب سما لاف ويدما فقر زبل قال زركبا انكو هاجرا زيغاتاتاون لكع كم هاجرهم صبو جرمان ملكعن استعدليوم ميلانيا ترامب تفلطوا دتخنو بعلت بيت بريزيدنت امريكا دونالد ترامب ميلانيا سلوفينياويتا سم زهاجر متحاز مسابيكم بزحاي تقرمو سم رأس كتمو أمون أي تحازل كانيو كتل مزون تزي كوينو تزحيفو انكتريو زدناقرن زقاقين سمي زلوا نعبنات نزيئة انتايلكم عن بابكما ليوبليانا يتبهال كتد مزو ولداك قليلن سم الكعت غرزوز مسلن انتخانة تزحيفو كتن ببوغن قربات اقاميو ليوبليانا بقانقا سلوفينيا تفتاوي ويدما تفتاويت زبل ترقم زلويو نابتا هاجر بتحكا كساب زي دهساسكايا سلوفينيا بزوح التفلت هاجر ايكونتن اب تحتي حبرة ايروبا كاب زلوا بعدمن عشتو زبالا هاجرات حانتيا هاجر كابت خاون 34 عامتات تراياق تيرازلا ابتي هاجرنا ايرترا كام مجزات ايتيوبيا حرازوت اتلو شحنت شعات ميتن تيس عن حدن عامة مهرتيا كابتا نبوزحات هاجرات حقيفة زنبرت يوغوزلافيا تفليا رئيسا زخالت هاجر كامت خاون زاوجت يوغوزلافيا جن اي فقدتلان كموت ايتدما نعسر تمعالتات تخاريا تواجئن زيبلناكم زي كم ناتنا موت ولد اي مزقب بومبر مريرن ننويح وانزت انحن سلازي نبريو اتي زي مسمع نابكينات مسعرقة اب مبل 11 معالتانيو بمونغونيانت ايروبا وحبرت سراويت يوغوزلافيا كامريت سلوفينيا كم زوت استقبر دي فاكتو هاجر دما كنت دي فاكتو مالت نت هاجر كوينا جزء رئيسات محادر بعالم درجة جن ني هاجر أفلتو زي توهبا مالتيو إذا جن ننوي وانا يتأنحن اتنخلتي ان هاجرات زي شمقلة إيروبا وحبرت دحر وحود جزي ني هاجر نت أفلتو هبا أمريكا دما السعيبة ني هاجر نت أفلتو هبتا كابانا بحدا ورحن حدا معالتن دحيرا دما بعيسران حموشتن سنة شحنت شعات تميتن تيس عن حدن عمة مهرت كم نت هاجر كوينا تمسريتا سلوفينيا نقشتي هاجريا عيسرا شح 40 كيلومتر صفحة كلتن بحدا مليون زيغاتاتن تراي دما يزلوا طليان أستريا هنغارن كرواتيان دما قربابتا هاجراتين نقشتي هاجر ولدات تخون بزوح سلام زلوا هاجر قنا تودي بكا بمسراق كارعاتيقكا سبا فراريحكا جنزب بممنزع ناب جزا سب سيركا آتيخا بمزماتن كاب جوبا سبات بمسراقن زنابرو زيغاتات يبلان اب اهجور ايروبا اتركب هاجر ولدات تخون ببزحي بتاحتي التعلقلق هاجر قنا يكونتن سلوفينيا هابتا من تخونتون بمعبل كبرواقا من نبابرو
ኣይተሃርመትን ልዕሊ ኩሉ ግን ልዕሊ ሰቡ ዝገበተ ሃብታምን ኣዝዩ ዝሓሰሞ ድኻን ይብላን ኣብ መንጎ ሃብታምን ድኻን ዜጋታት ተሃገር ዘሎ ፍልልይ ብፍጹም ጎሊሑ ዝርአ ኣይኮነን ተናበይቲ ጎደናውን ይብላን ኣብ ጎደና ኮፍ ኢሉ ዝልምን ሰብ ምርኣይ ኣብ ስሎቬንያ ልሙድ ነገር ኣይኮነን ፍትሓውን ብሉፅን ዝርግሐ ሃብቲ ካብ ዘለወን ሃገራት ዓለም ኣብ ካልኣይ ደረጃ እትስራዕ ሃገር እያ ስሎቬንያ ዘመናዊት ሃገር ዋላዳ እትኾን እምበር ካብ ባህላዊ መንነታ ግን ኣይረሓቐትን ኣብ ኤውሮጳ እትነብርን ተፈጥራዊ ጽባቐ እተድንቕን ዓይነት ሰብ ምስ እትኸውን እቲ መስርሕ ቀሊል ብምዃኑ ኣብ ስሎቬንያ ተረኺብካ ንጽባቐኣ ብዓይንኻ ክትምስክሮ ትኽእል ክሳብ ሽዑ ግን ብካሜራታትና ከነዛውረኩም ካብ ርእሰ ከተማኣ ሊዩብሊያና ኣስታት ሰዓትን 20 ደቂቕን ተጓዒዝና እንታይ ዝረኸብና ይመስለኩም ኣብ ሓደ ብጎቦታት ዝተኸበበ ጫካ ብጫካ ዝተኸበበ ቀላይ ብቐላይ ዝተኸበበት ደሴት ኣብ ማእከልታ ደሴት ድማ ጥንታዊት ቤተ ክርስቲያን እዚ ክመስል ዝኽእል እኳ እንተኾነ ናይ ኣኒሜሽን ፊልም ግን ኣይኮነን ቀላይ ብሌድ እዩ ዝበሃል ሓምላይ ደሴት እዩ ኤመራልድ ዝዓይነቱ ሕብሪ እውን ኣለዎ ኣብ ዙርያኡ ከባቢ 6 ኪሎ ሜትር ነውሓት ዘለዎ ናይ እግረኛ መጓዓዚ ጽርግያ ይርከቦ ተፈጥሮኣዊ ግርማ ዝዓሰሎ ኣብ 145 ሄክታር ዝስፍሓት መሬት ዝዓረፈ ኣብ ሕምብርቱ ድማ ናይ ኣስታት 800 ዓመታት ዕድመ ዘለዋ ቤተ ክርስቲያን ቅድስት ድንግል ማርያም ዝሓቆፈ ኣገራም ቦታ እዩ ግርማ ናይቲ ቀላይ ጸጥታ ናይቲ ከባብን ህላወ ቤተ ክርስቲያን ኣብቲ ቦታን ከዓ ንበጻሕቲ ብሓሳብ ከም ዝዕዘሩን ከይሓሰብዎ ተፈጥሮ ከም ዘድንቑ ናይ ምግባርን ፍሉይ ምትሃታዊ ሓይሊ ኣለዎ ዓመታዊ ኣስታት 400,000 በጻሕቲ ናብታ ቤተ ክርስቲያን ይበጽሑ ብፍላይ ብሓደሽቲ መርዓውቲ ኣዝያ እትፍቶ ቤተ ክርስቲያን እያ ናብዛ ደሴት መጺእካ ስነ ስርዓት መርዓ ምፍጻም ፍሉይ በረከት ከም ዘለዎ ድማ ይዘመን ኣሽሓት መርዓውቲ ድማ ተኻፈልቲ ናይቲ በረከት ንምዃን ክበጽሕዋ ይረኣዩ ይኹን እምበር ቅድሚ ተቋዳሲ ናይቲ ስነ ስርዓት መርዓን በረኸትን ምዃንካ ክትሰግሮ ዘለካ ፈተና ኣሎ ብፍላይ ድማ ወዲ ተባዕታይ ምስ እትኸውን ቅድሚ ቀለቤት ቃል ኪዳን ናብ ኣጻብዕቲ መርዓትካ ምእታውካ መርዓውን መርዓት ተሰኪሙ ነዚ ንዕዘቦ ዘለና 99 መሳልል ዘለዎ ደረጃ ናይ ምድያቡ ግዴታ ኣለዎ ነቲ ደረጃ ደይብካ ስነ ስርዓት መርዓ ፈጺምካ ምስ ወዳእካ ሓደ ናይ መወዳእታ ተግባር ይተርፈካ ኣብታ ቤተ ክርስቲያን 3 ደወላት ኣለዋ እታ ሓንቲ ደወል ሰናይ ምንዮት ተባሂላ ትጽዋዕ መርዓውን መርዓትን ኣብ ናይ ህይወት ዘመኖም ናይ ግድን ክኸውን ኣለዎ ዝብልዎ ሓደ ሰናይ ምንዮት ተመንዮም ነቲ ደወል ይድውልዎ ኣብዚ ቦታ መጺእካ ደወል ደዊልካ ዝተመነኻዮ ምንዮት ናይ ግድን ከም ዝሰምር ድማ ይእመን እዚ ብመርዓውቲ ጥራይ ዘይኮነ ኩሉ ናብዛ ደሴትን ቤተ ክርስቲያንን ዝመጸ ሰብ ዘተግብሮ ሓደ ካብ ቀንዲ ዕላማታት በጻሕቲ እዩ ስለዚ ደወል እዛ ቤተ ክርስቲያን ሙሉእ መዓልቲ እዩ ክድወል ዝውዕል ኣብ ቀላይ ብሌድ ኩንካ ንላዕሊ ገጽካ ገለጽ ምስትብል ንቤተ መንግስቲ ብሌድ ኣብ ጎቦ ተኸዲሙ ክትሪኦ ትኽእል ቅድሚ 1,000 ዓመታት ኣብ መበል 11 ክፍለ ዘመን ዝተሃንጸ ቤተ መንግስቲ እዩ ካብቲ ቀላይ 1 ሜትሮ ጥራይ በሪኾም ምህላው ከዓ ብቐሊሉ ከም ዝረኣይ ይገብሮ ናብቲ ቤተ መንግስቲ ኣቲኻ ናብ ቤተ መዘክር ክትበጽሕ ኣብተን ኣብኡ ዝጸንሓኻ ኣብያተ መግቢ ብምዕራፍ ከዓ ኢድ ንዘቆርጥም መግብታት ሃገረ ስሎቬንያ ክትቀምስ ትኽእል ናብዚ ቦታ ንምእታው እትሕተቶ መጠን ገንዘብ ንሓደ ሰብ 18 ዩሮ ተመሲሕካ ምስ ወዳእካ ከዓ ኣብ 15 ክፍለ ዘመን ይጥቀሙሉ ንዝነበሩ ናይ ሕትመት ማሽን ክትርኢ ትኽእል ቅድሚ 600 ዓመታት ብወዲ ሰብ ዝተማህዘን ኣብቲ እዋን ዝጥቀሙሉ ዝነበረን ናይ ሕትመት ቴክኖሎጂ ከዓ ነዚ ይመስል ናብዚ ቦታ እንተመጺእኩም ሓደ ብዙሓት በጻሕቲ ዘስተውዕልሉ ኣገዳሲ ሓበሬታ ወስከን ኣብለልኩም መብዛሕትኦም በጻሕቲ ናብ ቀላይ ብሌድን ናብታ ኣብ ማእከልቲ ቀላይ እትርከብ ቤተ ክርስቲያን ቅድስት ማርያምን ከምኡውን ናብቲ ቤተ መንግስቲ ድሕሪ ምብጽሖም እዮም ዝምለሱ ይኹን እምበር ካብኡ ኣብ ናይ ፍርቂ ሰዓት ጉዕዞ ዝርከብ ጻዕቂ ምንቅስቓስ በጻሕቲ ዘይረኣዮ ጎቦ
ጫካን ቀላይን ኣብ ዝርከቦ ስፍራ ንበይንኻ ትኾነሉ ብሓሳብ ነዊሕ ተጓዒዝካ ምስ ነብስኻን ምስ ከቢብካ ዝርከብ ግሩም ተፈጥሮን ከተዕልል ናብ ዝገብረካን ፍሉይ ቦታ ክንከይዲና ቀላይ ቦሂናዩ ዝበሃል እንተደለኻ ኣብ ገምገም እቲ ቀላይ ኮፊልካ ይእጋርካ ኣብ ማይ ናይቲ ቀላይ ኣጥሊቕካ ብሓሳብ ክትዕዘር እንተደሊኻ ኣቲኻ ክትሕንብስ ካብኡ ተተረፈ ድማ ጃልባ ተኻሪኻ ክትጅልብ ትኽእል እዚ ጥራይ ግን ኣይኮነን ኣብ ነዚ ዝመስል ስንጭሮ ካብ በሪኽ ቦታ ብዝወርድ ሩባን ብድምፂ የዕዋፍን ተኸቢብካ እግሪ ጉዕዞ ምግባር ፍሉይ ባህታን ሓጎስን ክፈጥረልካ ዝኽእል እንተኾይኑ እቲ ልክዓው ቦታ እዚዮ ስንጭሮ ቪንትጋሪ ዝበሃል ካብ ቀላይ ብሌድ ኣብ ናይ 15 ደቂቕ ጉዕዞ ይዝርከብ ግዜ ጥራይ ይሃልወካ እምበር ስሎቬንያ ኣዝዮም ብዙሓት በፂሕካ ዘይትውድኦም ተፈጥሮኣውያን ቦታታት ሓቂፋ እትርከብ ሃገር እያ እዚ ድማ በዓቲ ፖስቶይናይ ዝበሃል በዓቲ እንክበሃል ግን ከምቲ ኣብ ካልእ ክፋል ዓለም እትፈልጥዎ ብዘፍርሕ ጸልማት ዝተኸበበ ደንጎላታት ዝበዝሖ በዓቲ ከይመስለኩም ካብ 1872 ዓመተ ምህረት ጀሚሩ ኣብ ስራሕ ዘሎ 5.3 ኪሎሜትር ዝንውሓቱ ናይ ውሽጢ መስመር ባቡር ዝተዘርግሓሉ ግሩም ናይ እግረኛታት መጓዓዝ መንገዲ ዝተሃነጸሉ ብሰብ ዝሰርሖ ብርሃን ዝተኸልዐ ቅድሚ 3 ሚልዮን ዓመታት ዝተፈጥረ ኣደናቂ በዓቲ እዩ ማዕረ ክንደይ በዓቲ ተጸልአን የፍርሐካን እዩ ብዘይገድስ ናብዚ ከባቢ ምስ እትመጽእ ሙሉእ ዕድሜኻ ዘይትርስዖ ትዝታን ዝኽርን እተትርፈሉ ኣደናቂ ቦታ እዩ እቲ ናብቲ በዓቲ እትኣትወሉ ኣፍ ደገ ጥንታዊ ቤተ መንግስቲ ዘለዎ እዩ ኣብ ዓለምና እቲ ዝዓበየ ኣብ በዓቲ ዝተሃንጸ ቤተ መንግስቲ ብምባል ኣብ ዓለም ለኻዊ መዝገብ ኣደነቕቲ ነገራት ማለት ዩኔስኮ ዝሰፈረ ድማ እዩ ናብ ሃገረ ስሎቬንያ ምስ እትመጽእ ሓደ ካብቲ ብተደጋጋሚ ክትሪኦ ትኽእል ነገር ጥንታዊ ቤተ መንግስቲ እዩ ካልእ ኣካል ዘይጽገቡ ተፈጥሮኣውያን ጽባቐታት ስሎቬንያ ዝጸብጸቡ እምባታት ኣልፕስ እዮም ብሸነኽ ምዕራብ ካብ ሃገረ ፈረንሳ ጀሚሩ ብሸነኽ ምብራቕ ኣብ ሃገረ ስሎቬንያ ዝዛዘም ጎቦ ኣልፕስ ካብ ተሓቂፎ ዝርከብ ተፈጥሮኣዊ ብዙሕነት ኣልፕስ ኣይቤክስ ወይ እቲ ወይ ጠል ዝበሃል ዓሌት ጤል ሓደ እዩ ትርኢቶም መጠኖም ኣቃውማ ኣቕርንቶም ልክዕ ብልክዕ ነቶም ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ኢትዮጵያን አይቤክስ ተባሂሎም ዝፍለጡ ወይ ጤላትዮም ዝመስሉ ክልቲኦም አይቤክስ ወይ ጤል ዝበሃሉ ተመሳሳሊ ዓሌት ዘለዎም እንስሳታት ኮይኖም ፍልልዮም ኣብ ኣስማቶም ጥራዩ ኢትዮጵያን አይቤክስ ኣብ ኢትዮጵያ ጥራይ ዝርከብ እንስሳን ክኸውን አልፕስ አይቤክስ ግን ኣብ ኩለን እተን እምባ አልፕስ ሰንጢቆን ዝሓልፍ ሃገራት ማለት ኣብ ፈረንሳ ስዊዘርላንድ ጣልያን ጀርመንን ስሎቬንያን ይርከቡ ፒራን ኣብ ገማገም ባሕሪ እትርከብ ከተማያ ንእሽተይ ቬነስ ብምባል ዝጽውዕዋለው ካብ 1283 ዓመተ ምህረት ክሳብ 1797 ዓመተ ምህረት ንኣስታት 500 ዓመታት ኣካል ኢጣልያዊት ከተማ ቬነስ ዝነበረት እያ ኣብ ከተማ ፒራን መኪና ምዝዋር ኣይከኣልኒዩ ምኽንያቱ ጽርግያታታ ኣዝዮም ጸበብትዮም ብዘይክኡ እታ ከተማ ንፓርኪን ዝኸውን ቦታ የብላን ኣብ ማእከልታ ከተማ ንዝነብሩ 4000 ዝበጽሑ ነበርታ ዝኸውን 200 ናይ ፓርኪን ቦታታት ጥራይ ዘለዋ መኪና ሒዝኩም ናብዛ ከተማ ምስ እትመጹ መኪናኹም ኣብ ጫፍታ ከተማ ኣቐሚጥኩም ብብሽክሌታ እንተመጻእኩም ድማ ይዝምከር ኣይ ገድፋን ብምባል መኪና ሒዝካ ናብ ማእከልታ ከተማ ምስ እትኣቱ ግን ንመዓልቲ 30 ዩሮ ክትከፍል ትግደድ ከተማ ፒራን ኣብ በሪኽን ስትራቴጂካውን ከባቢኣ ተደኪና ዘላ ኣብ ከተማ ፒራን ከንካ ድማ ንሰለስተ ጎራብቲ ሃገራት ክትርኢ ትኽእል ሕጂ ኣብ ሓደ ኣብ ፒራን ዝርከብ ጥንታዊ ህንጻይና ዘለና ቅድሚ 1400 ዓመታት ኣብ ሻውዓይ ክፍለ ዘመን ዝተሃንጸ ግንቢ ድማ እዩ ኣብ ላዕለዋይ ክፋል ናይ ዝግንቢ ብምድያብ ከዓ ሰለስተ ሃገራት ክትዕዘብ ትኽእል እዚ መሬት ስሎቬንያ ኮይኑ ንየማን ገጽካ ግልጽ ምስ እትብል ድማ ነዚ መሬት እዚ ኣማዕዲኻ ትርእዮ መሬት ጣልያን ካብኡ ቀጺልካ ንሸነኽ ጸጋም ግልጽ ምስ እትብል ከዓ ንሃገረ ክሮኤሽያ ኣማዕዲኻ ትርእያ ኣብ ላዕለዋይ ክፋል ናይቲ ግንቢ ደይብካ ንሰለስቲአን ሃገራት ንምርኣይ ድማ 3 ዩሮ ትኸፍል ብሓንቲ ዩሮ ሓንቲ ሃገር ትርኢ ማለት እዩ እዚ ሕምብርቲ ከተማ ፒራን እዩ
أدباباي تارتيني زبهل أب سرعة توارح مستمتو مسنبرتان دعللكم كتزناقعو أورح حملة مستمتو دما نتا كتما مسبتحو بتحتي حبيركم بهلاو بون سلوفينيا فوت نختبلو لكعو بوتايو أب أدباباي تارتيني ترخيبكم نتحولت تسريحلو داويلو زرقاء تارتيني من يوم أنت كيتبلو من نتو كنقركم تارتيني إذا أب حولت تسغيلو أن ريوز لنا سبيو جوسابي تارتينيو زبهل نجوس متصاوتيت موسيقى فايولينيو أب كتما بيران توليدو زعبيه فلوت تتصاوتي فايولين كوينو نمزكارون كبرن مهابون دمايو حاولت تسريحلون أدباباي بسمو كمز تصوع تغيرون كتما بيران ننبرتان ليك أونتان لعل أخبرات التهب كتمايا مسي زت أساسر كالا أجرامن نكتما بيران فتيمكا كم زي ترسع زجبرن زانتالو نتارتين سعيبو فلوتن فتون والكسب تا كتما إز السبايو بيتر بوسماني زبهل كابتارتين زفلة تسألي من أفريقاون مخانو ترايو بيتر حلافنتاو حكيميو أب معراب أفريقاوي تهاجر غانا توليد عبيو ناب إوروبا كمت زخالة قدمي 4 عامات التهاجر أكال يوغوسلافيا أب زنبرتلو أب حانت كابتن أب كتما ليوبليانا زركبا يونيفرسيتات تمرتون مكتاليو تمرتو زازيمو ناب هاجرو قدم مملاسوغن أب كبيد فقري سلوفينياويت غورزا ودغا تمرتو مسزازمك أتمرعو مرعاتو حيزو ناب غانا كملس اندات شباشبن كالوغن مرعاتو انستكم زلا نگرتا ولادنا كساب زولد نسناح بمبال كا نقوع زقام النوحوا بيتر بوسمان دما ولادهم كساب زقبز ابتهاجر سراح جمرة قال عقبيزو بالحج نخيد مسبلاغن حجون أني سلخو بمبال دقيمام قعزام كمز سرزو خنا إذن داخنا دكتور بيتر أب كتما بيرانيو كم حاكم كوينو زيقل نيرو أزيو تعومن حلاف نتاون بعلميان بعلبيتن بمباروخا مرعاتو تراي زي كونت نبرت كتما بيران كي ترفيوم أفقرو وديقام نيرم 3 عامات حليفهم نقاشتو دقام أتأبيقام مسقوب زخا حجخا انتاي ترفنا نخيد مبربلا بعلت بيتو دما حجز نخيد حراي بلتو نابقانا نمخاد دما نبرتهم كترانفو جمرو نزل سمعو نبرتن تحكمتن اتا كتما دما بجاها قديف كانا اي تخيد بمبال لمنو اتي نافقات صدرا بيتون هاقرون برتعوز نبرا بيتر جن ازني اي هابو من بزي تدريخهم بيتشن ويدما محت انتا كفرمو جمرو نعنا مسمن قديفنايو نابهاقرو زملس زلو بمبال كا نابت السرحة هوسبيتال ناي محت انتا ورقات اتو غاناوي دكتور بوسمانجن نمحت انت نقوم كابزن العلي كسغري دلين نابتي ابغانا زركب نسون دكتور زخنا ابو بمدوال كا حجون كترف يبلم سدرا بيتو نصقماتو سلستردلو بمسكان كا نغعزو نسالساي غزي سرزو حزبتا كتماغن كم زي كيد بمغبار طراي سقايبلون اما حداري كبابيوم كخون سلازمرصو دحر قرب غزي أما حدار خوينو تمرتا أبكل تشحن 10 عام تمردما كانتيوا كتما بيران نكخون حتتو أبزي كنستوعللو زلنا ازغلو فتامة انكفتام نبرتتا كتما 18 شح زنبرو انكخونو أبتا كتما ناي زنبرو قطرت ألمت سبات جن 4 تراينيرو كاب 4 نتحاديوم دما كانتيوا كتما انكخون زمرتو بوسمان تعق صراح زلو ناي ولقو كلينيك زونن أزيو تفتاو دكتور بمبارو نا بوليتيكا عالم كأتو دليتاي نبرون يخون امبر حدا نتأبتا كتما أطري وزن برا تقبالنت ستعذب بوليتيكاو بارتي كانتيبا كوينو نكتما بيران كجلجل كم زمرس قبرو سلازي دما كتما بيران مالت سب مخان أخوليو زبلا بهاهلا لكعوبتو زرخبلا كتما تباهلا اتقلت ماريبور كالأيت زعبيت كتما هاجر سلوفينيا أبزورياتي أبكلت مغيلوا زحلف درافاز تبهل ربا استمسرتت كتما نابزا كتما مستمتو ناب روستر كوفي كي أتخم كي تملسو بزغربو أزيت عمبون زفلت وروي بيت كافة كتما ماريبوريو
ስሎቬንያ ልዑል ደረጃ ብሉጽነት ዘለዎ ስርዓተ ትምህርቲ ንኽትቀርብ ሕገ መንግስቲ እታ ሃገር የገድዳዩ ዜጋ ኣባል ኤውሮጳዊ ሕብረት ናይ ዝኾነት ሃገር ምስ እትኸውን ተጠቃሚ ናይቲ ኣብ ስሎቬንያ ዘለዎ ስርዓተ ትምህርቲ ክትከውን ትኽእል ኢኻ። እዚ ካብ መዋእለ ህፃናት ክሳብ ዩኒቨርሲቲ ንዘሎ ደረጃታት ትምህርቲ ዘጠቓልል እዩ። ኣብ ሃገረ ስሎቬንያ ካብ ዝወሃብ ናይ መዋእለ ህፃናት ትምህርቲ እቲ ኣብ ጫካ ዝወሃብ ትምህርቲ ሓደ እዩ። ናይ ጫካ ትምህርቲ ማለት ቆልዑ ናብ ቤት ትምህርቲ ይኸድዮም ግን ቤት ትምህርቲ የብሎምን። ሰሌዳን መደምሰስን ጣውላን ኩርስን ክፍሊ ትምህርቲ ይኹን መምህር እውን የብሎምን። ቤት ትምህርቶም ጫካ እዩ። ከም ቃሕ ዝበሎም እንተደልዮም ቆጽሊ እንዳቐንጠቡ ጭቃ እንዳጨፈቑ ንኣሽቱ እንስሳታት ጫካ እንዳጓየዩ ኣብ ማይ እንዳተጻወቱ ኮታ ኩሉ ኣብ እምሮኦም ዝመጸሎም ነገራት ክገብርዮም ዝውዕሉ መምህራን ኣለዎም። ኣብ ተመሳሳሊ ግዜ ድማ የብሎምን ክንብል ንኽእል ኢና። የለውን ከይንብል ናብቲ ጫካ ዘምጽዎም መምህራኖም እዮም። ኣለዉ ከይንብል ድማ እቶም ህፃናት ከይጉድኡ ካብ ምሕላው ሓሊፎም ካልእ ወላ ሓንቲ ዝገብርዎ ነገር የብሎምን። ኩርሽ ብምሓዝ ኣይጽሕፉን እዮም። እዮ ገዛ ብምሃቡን ኣይእርሙን። ርሳስ ይኹን ፒሮ ብምሓዝውን ፀሓይን ከዋኽብትን ሰኣሉ ኣይበሃሉን። ምክንያቱ ኩሎም ህፃናት ከዋኽብትዮም ብምባልዮም ዝኣምኑ። እዚ እቶም ነዚ ስርዓተ ትምህርቲ ዝወደቡ ኣካላት ዝበልወዩ ንሕና ድማ ወትሩ ንሳቶም ዝበሉና ክንብል ኢና ክንነብር። ስልጣነ ማለት ኣብ ከተማ እንዳነበርካ ፊደላት ቆፂርካ መምሃሪ ኢሎምና። ጽምዲ ብዕራይ ሸጥና ደቅና ከተማ ኣትዮም ፊደል ከም ዝቆጽሩ ምስ ገበርና ሕጂ ድማ ተገምጢሎም ስልጣነ ምስ እትደልዩ ኣብ ጫካታት ድለይዎ ይብሉና ኣለዉ። ከምቲ ዝፍለጥ ከዓ ንሳቶም ክመርሑና ንሕና ድማ ክንስዕቦም ኣይነቋርፅን ኢና። መን ይፈልጥ ድሕሪ ገለ ዓመታት ድማ ኣብቲ ኣብ ጫካ ዝምስረት ኣብያተ ትምህርቲ ንምምሃር ሰብ ከተማ መካይኖም ብምሻጥ ንደቆም ናብ ገጠራት ይልእኽዎም ይኾኑ። ከምቲ ንሳቶም ሕጂ በሪሂልና ብምባል ዝገልጽዎ እንተኾይኑ ወዲ ሰብ ቅድሚ ምስ ፊደላት ምስ ተፈጥሮ ይክላለ ዘለዎ። ከባቢኦም ዘይፈልጡ ንተፈጥሮ ኣጋይሽ ዝኾኑ ህፃናት ኣካላዊ ድልዳለ ስለ ዘይህልዎም እንተ ሓሚሞም ነቲ ሕማም ናይ ምጽዋር ዓቕሚ ኣይህልዎምን እዩ። ኣይኮነን ዶ ኣብዛ ሕልኽላኽ ዝመልኣ ዓለም ውልቃዊ ጸገማቶም ክፈትሕውን ዓቕሚ ኣይህልዎምን። ምስ ሰባት ናይ ምትሕብባር ብሓባር ኮንካ ናይ ምስራሕን ማሕበራዊ ክእለታት ናይ ምምዕባልን ዓቕምን ክእለትን ከጥርዩውን ብፍጹም ኣይክእሉን። ንህፃናት ኣብ ጫካ የእቲኻ ብሓንሳብ ከም ዝፃወት ኢኻ ክትገብር ዘለካ እምበር ኣብ ሓደ ክፍሊ ዓፂኻ ብደረጃታት ምውድዳርን ህልኽን በርቲዑ ባህታውያን ይገብሮምን ካብ ተፈጥራዊ ኣሰራርሓ ወዲ ሰብ ድማ የርሕቖምን እዩ ብምባልዮም ዝገልጹ። ትምህርቲ ጫካ ንኣካላውን ኣእምሮኣውን ዕብየት ደቆም መተካእታ ኣልቦ ዝኾነ ጥቕምን ረብሓታትን ከም ዘለዎ ክበጽሕዎ ዝኽኣሉ ተመራመርቲ ሃገራት ስካንዲኔቭያን እዮም ነይሮም። ሎሚ ድማ ዳርጋ ኣብ መላእ ኤውሮጳ ዝትግበር ኣሰራርሓ እዩ። ስሎቬንያ ድማ ሓንቲ ካብተን ነዚ ኣሰራርሓ ዝኽተላ ሃገራት እያ። ዜጋታት ስሎቬንያ ምሁራት እዮም። 48 ሚእታዊት ካብ ዜጋታታ እንተወሓደ ቀዳማይ ዲግሪ ዘለዎም እዮም። ዩኒቨርሲቲ ኦፍ ሊዩብሊያና ድማ ብዓለም ለኻዊ መምዘኒ ብሉጽነት ኣብ ብሉጽ ደረጃ ዝርከብ መንግስታዊ ዩኒቨርሲቲ እዩ። ዩኒቨርሲቲ ኦፍ ማሪቦር እውን መንግስታዊ ኮይኑ ብዝህቦ ናይ ፊዚክስ ትምህርቲ ኣብ ዓለምና ካብ ዘለዋ ዩኒቨርሲታት ምስ ቀዳሞት ዝስራዕ እዩ። ኣብ ስሎቬንያ 3 መንግስታውያንን 4 ናይ ግልን ዩኒቨርሲታት ሓዊስካ ብርክት ዝበላ ትካላት ትምህርቲ ይርከባ። ሓደ ካብ መምዘኒታት ደረጃ ብሉጽነት ኣነባብራ ተበጻሕነት ትካላት ጥዕናን ብሉጽነት ኣዋህባ ኣገልግሎትን እዩ። ስርዓተ ጥዕና ስሎቬንያ ብልዑል ደረጃ ብመንግስቲ ተሃገር እዩ ዝድጎም። ዜጋታት ድማ 6.3 ሚእታዊት ካብ ደሞዞም ብምብርካት ብነፃ ይሕከሙ። እተን ሰራሕተኛታት ቆፂረን ዘስርሓ ትካላት እውን ንሰራሕተኛታተን ወኪለን ተመሳሳሊ መጠን ዘለዎ ገንዘብ የውፅዓ። እቲ ዝተረፈ ባጀት ሕክምና ብወፃኢታት መንግስቲ እዩ ዝሽፈን። ይኹን እምበር 95 ሚእታዊት ካብ ዜጋታት እታ ሃገር ብኢንሹራንስ መንግስቲ ዘይሽፈኑ ኣገልግሎታት ሕክምና ክረኽቡ ስለ ዝደልዩ ተወሳኺ ኢንሹራንስ ከኣትውዮም ዝረኣዩ። ስሎቬንያ ንህይወት ኣቕልል ኣቢሎም ዝርዩ ዜጋታት ዘለዋ ሃገር እያ። ምስ ዕረፍቲ ዘለዎም ፍቕሪ ኣብ ኤውሮጳ ዘለዎ ኣየምስሎምን እዩ። መንግስቶም እውን ዕረፍቲ ክረኽቡ ዘበራትዖም
أب مبزحتو كفالات عالم نسخا بعلخا دخيما تزيلكا 24 ساعتات أب شوعات معالتي انت سراح كاون منغستي زقد سيكونن أسراح تخاون بحاقوسي فنش حنبر نعبا يعرف أي بلوخانيم أب سلوفينيا جن عرفت موساد بعلخات توسنو مسل زيكونه قديتايو ناي منغستي يخونا ناي قل أسرح تتكالات أب موداتا معالت سومون مالت سنبت تكالاتن كي كفتا بحقي استخل كلاين كلن سرحتنياتات قصيران زسرحات تكالات أب معالت سنبت لك كم هاقراو بعل نسرحتنياتاتن عرفت ناي مهاب قديتا لون سنبت كفوتات زخانو تكالات فارماسي معدليتات ندادي بتاحت زبزحوهم دوكواناتن سرحتنياتات زي بلوم بواناتاتهم كيدو ناشتو ناي شغط دكاناتن ترايوم سنبت معالتن كلو حد ناي قدن ابتا معالتي اب ايدكا كتتوزلكا نبرت انتلوغن اتا انكو زلاتكا اماراتي مكينا خالعيلكا ناب طاليان مخاديو كي تقرمو ازي ايروبايو ناي زوباتات كيلان ناي دوبات هاجرات فتشان نابزد لخيو كام مبصح اي انقص خانيم بمكينا كل 9 ساعات مسزور كادما ناب طالياناويت كتما فينس كتاتو تخل ناي سلوفينياويان مس عرفت زلوم فقرغن اب معالت سنبت طراي زحت صراي كونن اتم اب كال كفال عالم نحنت معالت طراي تخبيروم زوعلو كم حدش عامت فاسيكان معالت سراحتنياتاتن زامسلو معالتات نابنت اب سلوفينيا سراح خلته معالت زعصولهم بعالاتهم سلوفينياويان نهيوت أقللا بيلوم كنبروا زقبرم مغنيات لهم نسو دما 76 مئتاويت كاب زيقاتات تهاجر نايو علم منبر قزاز اللوم كاب هاجرات معربو علم بستفلي لعل سدرا بيتاوي متأسار زلوم هزبونيم أب سلوفينيا 3 عامتهم زحالفة من اسيات كي ترفيهم مس ولدهم زنبرو أب سلوفينيا وطايتات كاكت كتب مس اتدلي اتمنقدي قليليو أب كالوت هاجرات ماين تتصماكوخه بمبال جنزب أب جباخا مقمات نبوريو ناب سلوفينيا متسيكا جن ماي كيتصم بمبال جنزب كتمالا أيد ليكانيو متحاز ماي انت تمالاكا جن تمراتيو أب قولناتات سلوفينيا شنا اندابلكا أب اتزاورلو جيزي قررخا داريقو ماي مس اتتصم نماي سحايخون كوكا سانتي مكاموتا أيد ليكانيو مخنياتو قودناتات سلوفينيا كام ماي سحاز بلت صريتن طعمن بزلو ماي زملايو ماي ناي اكزابيريو كبهال سمعنا نخونينا ماي ناي اكزابير مخانو اتفلت جن اب قودناتات سلوفينيا مسترخبكايو منغست سلوفينيا زيغاتاتي ماي كيتصمقو زبلن كمسل اب نفس وكف حصير رحقات ناي ماي منጫጫታታት هانيتيو غورورو زيغاتاتو زتركس أبز عالم بخبر واقع من نبابرو اتناوت اللو زلا جيزي سلوفينيا بانصارو كابتا أولو نفاس رحقيلا اتركب هاجرع أبز هاجر التوتصاو وتعيتات كابتي أب هاجرات معراب إيروبا التوتصاو متن بلعل فرقي زقود ليو كاب كلن لعلقن سلوفينيا بتمكور مقبتاتا اتفتو هاجرع زيقاتاتا كلو زسرحو مقبي تعمي زخان اللهم مقنان انت مسيلكم أنا روش نحابريتانا مسكرع بعودي دبلوماسيات مرتا وديا هاندبت بزي زخانة سلطانيا شيف ويسرحيت مقبوخينا سدرا بعالبيتا تروتا مسوطو نتي هيشا فرانكوس تسمي ريستورانتوم كتم محادرو ترغبت ويتر وي أستانا قاديت كوي ناس رح جمرت كاسن دابلت كا ناب كشنا بمئتاو مقبي كتدالو جمرت بزحات عماويل كا اتسرحو مقبي تعم مخانو كنقروات جمرو بدحري آدما كشنا آتيغا مقب مدلاو ناتيلاس تتحازتو سماغن كاب تتسرحالو زنبرت كشنن هاجر سلوفينيان واتيو عملا إيروبا كفلت بزوح جزي وسدن أبحات إير جزي دما نقدماي قز متهيتات إيروبان هاجران كتبحتو زخالت أب كل تشحن 16 عام تمرد ما نتفليكس دوكمنتري سرحلا أب تازغت ألت عامت كأ زبلت سراحيت مقب عالمنا زبل كبري كتركب كالت أب كل تشحن 19 عام تمرد اتي بوان النت كتم محادروز جمرت هيشا فرانكو استسميت كالا حدا كابتوم أب عالمنا زركبو 3 بلوتات ريستورانتات
ክኸውን ከኣለ ኣብ 2020 ዓመተ ምህረት ድማ 3 ናይ ሚሽላን ኮኸብ ተዋህቦ ሎሚ ኣብ ሃገረ ስሎቬንያ ዝርከብ ናይ ሚሽላን ኮኸብ ዘለዎ ሬስቶራንት እቲ በኣናሮሽ ዝውነን ሃሾ ፍራንኮ ጥራዮ ሚሽላን ኮኸብ ማለት 3 ደረጃታት ዘለዎ ንብሉጽነት ሆቴላትን ሬስቶራንታትን ዝመዝን ዓለም ለኻው ደረጃዩ ንኣናሮሽን ትካላ ሃሾ ፍራንኮን ከም ኣብነት ኣልዒልናዮም እምበር ኣብ ሊዩብሊያና ኣብ ዝርከብ ዝኾነ ይኹን ሬስቶራንት ኣቲኻ ትምገቦ ምግቢ ካብቶም ናይ ሚሽላን ኮኸብ ዘለዎም ሬስቶራንታት እንተዘይበሊጹ ኣይሓምቕን እዩ ገማግም ሩባ ከተማ ሊዩብሊያና ግሩም ትርኢት ዘለዎም ብምዃኖም ብርክት ዝበሉ ካፈታትን ሬስቶራንታትን ዘሓቆፍዮም ኣብ ገማግም ሩባ ምስ ትፈትዎም ሰባት ኮፊልካ ምቁር ምግብታት እንዳተመገብካ ንምዝንጋዕ ግን ናይ ግድን ኣይኮንካን ናብ ካፈ ወይ ሬስቶራንት ክትኣቱ ዘለካ ነቲ ግሩም ተፈጥሮኣዊ ጽባቐ ዘለዎ ሩባታ ከተማ ምዕዛብ ይሕሸኒ ምስ ትብል ከዓ ምግቢ ካብ ገዛኻ ተማሊእካ ኣብ ገማግም እትሩባ ሳፊሕካ ምግብኻ እንዳተቋደስካ ምስ ትፈትዎም ሰባት ከተዕልልን ክትድሰትን ትኽእል 12 ሚእታዊት ካብ ነበርትዛ ግርምቲ ሃገር ስደተኛታት ኮይኖም መብዛሕትኦም ከዓ ትምህርቶም ንምክትታል ናብታ ሃገር ዝኣተው እዮም ዜጋ ሃገራት ኣባል ኤውሮጳዊ ሕብረት ምስ ትኸውን ቪዛ ከይሓተትካ ናይ ስራሕ ፍቃድ እውን ከይርኣያኻ መንቀሳቐሲኻ ብምርኣይ ጥራይ ናብ ስሎቬንያ ክትኣቱ ትኽእል ኢኻ ኣብታ ሃገር ንልዕሊ 3 ወርሒ ናይ ምጽናሕ መደብ እንተለካ ግን ናብ ምምሕዳር እታ ከተማ ብምኻድ ኣብታ ሃገር እትጸንሓሉ ንውሓት ግዜ ብምሕባር ሙሉእ ኣድራሻኻ ከም ዝምዝገብ ክትገብር ይግባእ ንኤርትራ ሓዊስካ ዜጋ ካልኦት ሃገራት ምስ ትኸውን ግን ናብ ስሎቬንያ ንምእታው ቪዛ የድልየካዩ ብመንገድተን ኣብ ኢትዮጵያ ግብጺ ሞሮኮን ኣልጀርያን ዝርከባ ናይ ኣህጉር ኣፍሪቃ ኤምባሲታት ኣቢልኩም ድማ ቪዛ ክትሓቱ ትኽእሉ ስሎቬንያ ንእሽተይ ሃገርያ ካብቲ ንእሽተይ ስፍሓት መሬታውን እቲ 61 ሚእታዊት ብጫካታት ዝተሸፈነ እዩ ነዞም ጫካታት ድማ ንህብታት ንምፍራይ ይጥቀሙሎም ካብቶም 2.1 ሚልዮን ዝግመቱ ህዝባ እቶም 11,000 ኣፍረይቲ ንህብዮም ንህብ ምፍራይ ኣብ ሃገረ ስሎቬንያ ጥበብን ሳይንስን ኣብ መዝገብ ቅርሲ ዓለምና ዘይድምሰስ ታሪኽ ዘመዝገቡ ሓደ ካብ ዝኾርዕሉ ባህልታት ተሃገር እዩ بتبقسو سلوفينياويان ودب حبرات هاجرات عيسرا جنبوت علم لخاو معالت نهبي نكخون جيريو اتا معالت استمرت اتكا نايت فلوت سلوفينياوي تمرامار نهبي أنتون جانشا على تلدت بمخانيو سلوفينيا كارنيولان استسميو مبقولم ابتا هاجر زخانه انا هب زلوا هاجرع اتا هاجر دما حقتات بمصداق زرقم كيتف تكلاخل اب سلوفينيا زخونه زيغا بزي افلت او منغست تهاجر نهب مفراي اي فقدنيو كالا عينت نهبي كاب كالا هاجر بممصا مسشوم نهبي نايتوم ابتا هاجر زمبقولم انا هب مدقالون بحقي كلكليو سلوفينيا نانا هبا مسحب بصحتونيا جيراتهم موزيوم انا هبن ناي معار تيرابن دمالوا بفلاي دما ات بمعار زغبر تيرابي نحدا بسراح توتيروس وعلى اكلات مفتاح ندق انستيو اب غزي ورحاو صغيات نزسمعن قانزان مقناسن حمام راسي نمفواسن فتون مدهانيت كم زخونيام ززاربو سلوفينيا بعودي اندستري زبلصقت هاجرونا بمدهانيت باوتوموتيفن بناي الكترونيكس فرياتان دما زياده تفلت سلوفينيا قدم كم هاجر ممسراتا اكل كومونيستاويت هاجر يوغوسلافيا نيرا ناصنتا مسرخه دما مبزحت انتكالات تهاجر بمنغستي زوننا نيران التهاجر كا انتكالاتا كم كالوت هاجرات بقلطوف ناب كابيتاليزم وي رأس مالنت ايسغاغرتومن ماناجرال برايفيتايزيشن زبوهال استراتيجيا كتكتل مريطا لعل بتصحيت تكالات تهاجر بمنغست زونن كوينو اب اواهبا اغلغلوت قلطافه منتكهلو ممحدراو سرحاتو طراي نابناي قلي تكالات كم زسغاغر جبرت 13 عامتات حليفهم اب 2004 عامه مرات ناب ايروبا حبرت اب 2007 عامه مرات دما ناب ابالنت يوروزون تتصمبرت از دما اهغراو صلوا
كم تصلا جمرة منجست تهاجر دما إيدكا كاب نقداو نتفتات تهاجر أوت ننقادو قد فلوم تبهله إتا هاجر دما بانك تاتان أمريكا من قد أيرا دما أب هاجر لوكسمبورغ تدوكينو نزنبرة جرمن أو تكال شتاتو بزحزن من قد دقن أب كل تشحن 16 عامة مهرت اتي نابت جرمن أو تكال زشتاتو أدرياس تبهله من قد أيرا دحر 3 عامتات أب كل تشحن 19 عامة مهرت بزقات أمو كبت كساراتات تأفيشو تعزوة يخون امبر بزحات مستهاجر زت أساسر وسممعات نيروميوم سلوفينيا دما نتكابش حنشعات تميتن سوسان حدن عامة مرد جميرو أبسرح زنبرة انكو من قد أيرا سعنت زيقاتاتا بزمخنيات وتريو قريتا زسمعم بقداي نايتوم ناب أمريكا استشتو نوفاك كي بي امن أبانكان زبهالو بانكتات تهاجرون حقوسات ايكونن كساب لومي وتسيتاوين كوينوم زغطسولو زلو زعابي بتسحيتوم أب تحت واننت هزبن منجستن زركب مس فارماسي زت أساسرو أقحا زفريو كركان ليكن زبالو تكالاتن اتي مسناي جزا أقحا زت أساسر نبرت زفري غوراني استبهلت تكالنيو زيقاتات دما نوتسيتاونت نايزن تكالات بمتقاس نتي اتن كالوت تكالات كشيتا استوس دوسانة كنقفو يسمعو كبرات تخطاتل مستيات علم نلو مزدالنايو نهاجر سلوفينيا زدسس تحستو ازي استخطاتل كومينيرو أبقات علي بخالق مدب كساب نمتاكم سلام